السلام عليكم، مرحبا بكم في مطبخكم مع مطبخ أم ياسين الوصفات. اليوم جبت لكم وصفة الدزيريات، لكن أنا كنت وعدت أن الوصفة تاعي الدزيريات أني كل حاجة راح نجيب لكم الجديد. أما الجديد في الوصفة هذه هو الحشوة اللي راح نستعملوها في الدزيريات ديالنا. هنا نبداو مع العجينة اللي حنستعملوها. Là, je vous ai ramené les zérillettes avec une nouvelle farce. Je vous ai promis toujours du nouveau. Mais aujourd'hui, ce qui concerne les zérillettes, ce sera la farce. On a les 3 mesures de farine tamisée avec une pincée de sel. On a la farine. هنا عندنا الفرينة مغربلة مع قرصة ملح. نستعملو هنايا معها ماء ورد مخلط بالماء. ونستعملو لدام اللي هو 3 كيلة غير ربع. 3 mesures de farine, 1 mesure moins un quart, 2 quarts. Je vais préparer mon quart et je reviens vous voir. هاي ليك المارغرين اللي نستعملها كتشوفوا تقريبا كأنها فايتاج. انا ما حبيتش نقول قلت لكم برك كاش عامله. La margarine que j'utilise, elle est presque la même que le feuilletage, celle qu'on fait avec le feuilletage, mais elle n'est pas spécialisée, mais juste pour éviter de montrer les marques. Je fais pas de pub. مانيش ندير إشهار. هايليك. ناخد قلت أنا الكيلة تاعي كانت هنا فرينة نستعملها المارغرين هنا. راح نزيد شويه خاطر نشوف بلي ناقصه. العجينه تاعي هايليك. Voilà ma pâte. Comment elle est. Je vais la laisser reposer. J'ai pas utilisé toute la quantité. ما استعملتش كل الكميه لانها نفس الكميه. الا كنت تلاحظوا نفس الكميه تسمى 3 كيلات فرينه، كيلة غير ربع زهر مع الماء، كيلة غير ربع إدام مع قرصة ملح. هنا واش ندير؟ نغطي العجينه تاعي. من الاحسن انكم تغطوا العجينه تخلوها ترتاح الوقت اللي نحضروا هي لافارس بعقلنا. يعني هي واحد نص ساعه هكا. من الاحسن انها نص ساعه الى ساعه باش كل ما ترتاح تجينا سهله في الحلال. هاي هذه السر في اللي قلت لكم على الدزيريات. قلت لكم الدزيريات le secret de notre recette aujourd'hui. La nouveauté c'est la farce comme je l'ai déjà dit. كما قلت لكم الحشوه ديالها اللي هي نفسها عجينه اللي حضرناها، العجينه اللي نستعملوها باش الدزيريات. واش نديروا العجينه؟ نحطوا العجينه هذه نقسموها على 2 عجينه، نقسموها على 3 من احسن. هي عجينه لها الثلث نخلوه يرتاح، ثلثين ندخلها نعجنها خبزه هكايا صغيره خشينه شويه هك قيس 1 سنتيم العرضها. On va préparer une galette avec le 2/3. On va former une galette de à peu près d'une épaisseur de 1 centime. On va enfourner. ندخلوها للفرن الطيب ما نحمروهاش، مهم تنشف لنا العجينه. نعاود بعدين نوري لكم بقيه طريقه التحضير وسر هذه الوصفه. هذه اللي عنده اللي ما عندوش. ونأكد لكم هذه الوصفه عندي تقريبا 25 سنه من اللي استعملتها. كنت في عرس وجدنا العرس هذاك، وجدنا الجوز واللوز. الجوز هذاك اللي فسد لنا مع اللوز كان مر. Notre noix, elle était notre amande, ou bien je sais pas, ça remonte à 25 ans, 26 ans à peu près. Notre ingrédient, il était de farce, il était amer, affreusement amer. Alors on n'avait pas de choix, on a déjà dépensé notre budget. ما كانش عندنا اختيار، كنا صرفنا كاع الدراهم اللي كان نستعملهم لهذاك العرس. واش بقات لي فكرة، اخذت انا وصديقتي بما انه عرسهم avec ma copine parce que c'était le mariage de son frère.
Alors, je lui ai demandé de me faire confiance. Et ben plus de 500 personnes أكثر من 500 واحد حضر العرس هذاك ومن بينهم اللي كانوا يعرفوا الحلويات ومن بي parmi eux pas mal de personnes qui maîtrisent les gâteaux. Nulle personne n'a su qu'est-ce que j'ai mis comme ingrédient dans ma farce. ولا واحد ما عرف واش درت في الحشوه ديالنا وجاتهم لذيذه وجاتهم بنينه ما نقول ما تقدروش تصوروا. نتلاقاو مع باقي تحضير طرق مع باقي الخطوات. On se verra plus tard avec les étapes avec les vidéos. الان هاي لك الكسره هذيك اللي قلت لكم اللي استعملناها من نفس العجينه اللي طيبتها. هاي لك الحجم ديالها كاش الاخر. انا هنا نوريكم غير كميه قليله. راح نكسرها ونجوزها في الروبو نرحيها ونزيد معها عطر اللوز المر ملعقات تاع ديسير وملعقه قهوه عطر اللوز الحلو. ونعاودو نتلاقاو باش نشوفوا باقي طريقة التحضير. Là, voici ma galette après avoir cuit. Je l'ai enfournée, elle est cuite maintenant. Je vais la passer au repos. Je vais mettre avec une cuillère à dessert arôme amande amère et une cuillère à café arôme amande douce. Je vous retrouve après avec la suite. الآن هاكو تشوفوا العجينة. في الاول كي بديت نرحيها درت لها عطر اللوز الحلو ومن بعد كي وليت قريب خلاص تولي لي بهذا الشكل درت لها عطر اللوز المر. Voilà notre pâte comment elle est moulue. Maintenant elle est c'est notre farce. Au début j'ai mis notre arôme d'amande douce. Ensuite jusqu'à la fin, avant la fin de terminer mon travail, j'ai ajouté l'arôme amande amère. Je vais maintenant prendre 3 mesures. Je vais les remplir. والآن هاهم 3 كيلات. نزيدو لهم كيلة سكر. هكا الناس مم اللي ما عندهاش تقدر دير تسيريات بكل سهولة ويفرحوا بها ويفرحوا من العائلة تاعهم. ماشي شرط للناس. انا قلت وصفات جديدة وندير نحاول انها تكون مبسطة اقتصادية. Là, voilà notre farce, mais économique. Même ceux qui n'ont pas les moyens d'en acheter des amandes ou bien des noix ou bien même pas des cacahuètes qui commencent à leur prix qui s'enflamme. Là, ils peuvent manger des céréales à leur maison ou bien utiliser la farce pour autre chose. هنا دينا 3 كيلات لا farce ديالنا كيلة سكر. 3 mesures, une mesure sucre. Je vais prendre, j'ai mis le zeste de citron. درت هنايا زست تاع القارص مسكر القارص اللي سكرتو. ندي شويه فانيليا. ندير لها دوك ندير لها ملعقه تاع صغيره تاع لا لوفور. ندير ايضا ملعقه اكل هنا مارغرين ولا السمن. J'ai mis une cuillère à café, même pas une cuillère à café de levure. Je vais juste faire fondre mon semaine. Vous pouvez mettre semaine ou bien margarine. L'essentiel qu'elle a la même consistance que semaine. هايليك كتشوفوا ملعقة
هنا عندي حبة ولاد الدجاج une cuillère à soupe de gras fondu. Là comme vous voyez j'ai un œuf que j'ai battu. Je fais exprès de le battre. Je vais mélanger notre mélange. هذا دوك حنخلط الخليط ديالنا حتى يتجانس يدخلوا في بعضهم هكا. راك تشوفوا الشكل تاعها ما تبانش عجينه ولا لوز انا رحيناه ولا مع لي زاروم، يعني غيرنا كل شيء، يعني اقتصاديه اكثر من هذا الشيء ما كاش. لا avec les arômes on a changé le goût. D'ailleurs la pâte, notre pâte là de farce, on peut pas faire la distinction entre elle et entre amandes. Si vous voulez mettre une farce de noix, إلا حبيتو الجوز ديروا عطر الجوز. إلا حبيتو si vous voulez de noix vous mettez l'arôme de noix. لا هنايا راني ضربت حبه ولاد الدجاج، انا حاش نستعملها دوك. نشوف علاش ضربتها باش نشوف شحال راح نستعمل، ممكن نحتاجها كلها ممكن لا فقط لخلط هذا الخليط. لا j'ai battu un œuf pour voir est-ce que j'en aurais besoin d'un œuf entier ou bien même pas, parce que selon la grosseur des œufs qu'on a à notre disposition. Bon, apparemment j'ai pas besoin de plus d'en mettre plus. على حسب ما نشوف مانيش محتاجه نزيد البيض اكثر. انها لا فارس ديالنا هاي ليك صارت جاهزه. دوك نمروا طريقه التحضير. ايمانو والان ناخذ هاي لك العجينه ديالي ارتاحت، نحكم شويه مايزينا ندير نحلها باش نمررها في الماشينه في الرقم 2. Je l'ai ouvert avec le rouleau. Je vais la passer à la machine à pâte numéro 2. Voilà l'épaisseur. Je vais encore diminuer. هايلك الحجم حنقص نزيد نجو نمررها في الرقم 5. هايلك نديرها فقط هكا. ناخذ ما عنديش اون بورت بياس، ما عنديش هذاك اللي نشكل به، ناخذ هذا تاع لي طارتولات. هذا الشيء ما يمنعش اني فقط انا باش نشكل هناك ظواهر فقط دائره ما يهمنيش شكلها. نفس الشيء هنا. La même chose ici. Et voilà, j'ai formé un cercle. Je garde ma pâte ici. Je prends un moule de زيريات quelle que soit la forme. ندي مول زيريات مهما كان النوعية هكا ولا هكا كيما حبيتو. ناخذ هذه العجينة ندير لها هكا. Je prends ma feuille, je la fais comme ça, je la dispose ainsi. نحطها بهذا الشكل باش تجيني سهلة باش نقدر نشكلها. هايلي voilà, je suis en train de former. هنا دوك الزوائد تاع العجينة نحيهم باش ما يقعدش، باش تعطينا الشكل. là les surplus je vais l'enlever pour qu'il n'y ait pas
pour donner une forme. Et voilà. La seconde, le même modèle, je fais idem et je fais comme une rose de sable pour que ça me facilite la tâche. Et je forme كأنها وردة الرمال باش تسهلي انها نملأ ونعطيها الشكل بالضبط هكذا. نملأها بلا فارس اللي قلناها، هاي الحشوة ديالنا نملأها هكذا، نسقمها، ما نضغطش عليها. جو مي ما فارس الحشوة ديالنا، ما نضغطش عليها. j'utilise pas la force pour qu'elle puisse prendre volume lorsqu'elle sera cuite، باش كي طيب لنا تتنفخ وتكون مفخفخة. et voilà هامليك. دوك انا نكمل مع بقية العجينة. je vais terminer avec la pâte, je vais l'enfourner. Ensuite je vais la mettre dans le miel chaude. Elle soit chaude, le miel doit être tiède ou bien froid. هنا دوك ندخلها الفرن، نكمل مع العجينة، ندخلها الفرن، نطيبها، نخرجها، نحطها في العسل، نعسلها ونوريها لكم في صحن تقديم. هنا حبيت ندير لكم ملاحظة، نثقبوها بالكوردون هنا باش من بعد الطياب يدخلها بالخف وكي تعسلنا بيان. Comme ça, j'ai fait quelques trous, petits trous avec le cure-dent. Comme ça, sa cuisson, elle sera facile. En même temps, lorsque je vais la mettre du miel dans le miel, elle va l'absorber. Je continue toujours avec la pâte que j'ai là. Et on se retrouve dans le plat de présentation. نتلاقاو من بعدها في صحن التقديم. هنا والآن هاي الكتزيريات ديالنا. Et voici notre تزيريات avec ma pâte ma farce secrète بالحشو السرية. هنا راني غير كيما عسلتها، يعني مازال ما شربت بيان. تشوفوا حنحلكم غير وحده باش تشوفوها باللي هاي كش تجي، يعني ما شاء الله. شوفوا نقولكم الملتقى وفيديو اخر. لا حبيت نقول حاجه، انا كنت قادره ندير تزيريات باللوز ولا الجوز، مي كيما قلت لكم وصفات جديده ومامتو نخمو في الناس اللي ما عندهمش. نقولكم الملتقى ان شاء الله مره اخرى مع فيديو اخر. السلام عليكم.